مون کي صاحب تان احتجاج ڇو ٿا ڪيو؟ سائين احتجاج ان ڪري ڪيو ويو آهي ته اسان جي نياڻي پريا ڪماري سنگرار جي ننڍي نياڻي آهي ستن سالن جي ان کي ظالمن اغوا ڪيو ويو آهي اسان انتظاميا کي چئون ٿا مهرباني ڪري ان کي بازياب ڪرايو وڃي ۽ ڪجهه پنچائت پريالي جي طرفان احتجاج ٿا ڪريون ته پريا ڪماري جيڪي سنگرار مان ڏهه محرم تي گم ٿي وئي آهي ان کي مهينو ڏيڍ ٿيو آهي هن مهل تائين بازياب نه ڪرائي وئي آهي اسان سنڌ سنڌ جي وزير اعليٰ Syed Murad Ali Shah chief of army staff ان بلڪه ڏهه 15 سال ٿي ويا آهن اسان جي نياڻين سان اهي ظلم ٿي رهيا آهن ۽ ٿيندا رهن ٿا اهي ڇاجي ڪري ڇو اسان سان اهي ڳالهيون ٿيون ٿين پيون يا ته اسان هندن کي چئو ته اسان هي ملڪ ڇڏي وڃون باقي جيڪڏهن اسان سان اهي ظلم ٿيندا ته اسان ايترو احتجاج ڪنداسي ٿي سگهي ٿو اسان پنهنجي سنڌ پورو پاڪستان بند ڪرايون ۽ انهن ڳالهين کان حڪومت سوچي ته بابا هي اسان سان قدم ڇو ٿا کڄن اقليت وارن کي تحفظ ڏيو چئو ٿا. جيئن ته احتجاج ڇو ٿا ڪيو؟ جيئن ته سر پريا ڪماري سنگرار واري ڏهه محرم کان پنهنجي والدين کان ڏني وئي آهي. هن وقت تائين ان پريا ڪماري ننڍي ستن سالن جي ٻارڙي جو اتو پتو ئي نٿو ملي. اسان اعليٰ عملدارن کي چئون ٿا ته اسان کي پريا ڪماري کي پنهنجي پيء ماء سان ملايو وڃي. جيڪڏهن اهو هاڻي سخت نوٽيس ورتو وڃي. جيڪڏهن نوٽيس سخت نه ٿي وٺي گورنمينٽ ته اسان پريالي واسي هن ڌرڻي کي ٻٻرلي موڙ تي بلڪل باء پاس بند ڪري ۽ هن ڌرڻي کي وڏو ڌرڻو ڪري اسان گورنمينٽ کي ٻڌائينداسين ته اسان هندو برادري اڪيلي ناهي ۽ اسان سنگرار واسين سان پريالي وارا گڏ آهيون. هاڻ توهان جو آخري مطالبو ڇا آهي؟ اسان جو مطالبو اهو ئي آهي ته اسان جي پريا ڪماريء کي بازياب ڪرايو وڃي. اسان کي وڏن پنهنجو عملدارن جي جيڪا آهي سپورٽ اسان کي ڏين ان ويچاريء کي پنهنجي پيء ماء سان ملائين. اسان جو ٻيو مطالبو ڪوئي ناهي. پاڪستان عمران خان نيازي ۽ ان کان بعد ۾ chief of army staff general Qamar Javed Bajwa ۽ ان کان پوء I S I chief جيڪي به اعليٰ اختياريون فيڊرل ليول تي به ڳالهايو ان کان پوء سنڌ گورنمينٽ تي اچون ٿا ۽ federal interior minister Sheikh Rashid ۽ ان کان بعد ۾ انٽيريئر انفارميشن منسٽر فردوس عاشق اعواڻ ۽ سنڌ گورنمينٽ تي اچون ۽ سختي سان ان معاملي جي نوٽيس وٺي آهن جيڪا ڏهه محرم تي اسانجي نياڻي ۽ ڏهه محرم تي جو هن جو پيء سبيل نياز هلائي چڪو رهيو هو جيڪا سنڌي ميڊيا ڪليئرلي ڪري چڪي آهي ڊيوريشن نياز جي هوء نياڻي پيء وٽ آئي آهي ۽ رستي ويندي گهر ويندي گهر ناهي پڳي ان جي پويان ڪا وڏي شرارت آهي وڏي سازش آهي.